أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وما لنا لا نؤمن بالله وما لنا لا نؤمن بالله وما جاءنا من الحق وما جاءنا من الحق ونطمع ونطمع أن يدخلنا ربنا مع القوم الصالحين مع القوم الصالحين. فأثابهم الله بما قالوا جنات تجري من تحت تغى الأنهار جنات تجري من تحتها الأنهار خالدين فيها خالدين فيها وذلك جزاء المحسنين جزاء والذين كفروا وكذبوا والذين كفروا وكذبوا بآياتنا أولئك بآياتنا أولئك أصحاب الجحيم أصحاب الجحيم. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم لا تحرموا طيبات ما ولا تعتدوا ولا تعتدوا إن الله لا يحب المعتدين إن الله لا يحب المعتدين وكلوا مما رزقكم الله وكلوا مما حلالا طيبا حلالا طيبا واتقوا الله الذي أنتم واتقوا الله الذي أنتم به مؤمنون رات بوزي سي بادشاہ نجاشی اس مترگی اس اللہ تعالی ان یا نصر ار متعلق یم حبشہ سندرس یمو ابتداس نر اسلامس انتہی زیادہ
خدمت کر مدد کر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبشس کن قیفل اخ تو پت دویم قیفل تی تت کم کر ماشاءاللہ جس تت ہوسٹ بنیو سو بنیو تت تم ساتو ابتداس من نصرانی سوس مگر تمیون پت ایمان الحمدللہ اور البادشاہ نجاشی اسمح ایمس ناوس تو بیتم سید حوائری میں استم سات تیتن تم یعنی وزارہ وغیرہ تمو دا وما لنا اس کیا گو لا نؤمن بالله اسنو نی ایمان اللہ تلاس پر یعنی شر شان سن شایاری شان کی کہ اس انو نی ایمان اللہ تلاس پر وما جاءنا من الحق اور بیگی کیسا اس کن حق آو کہ اس انو نتت پر ایمان کی نا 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 شن سن شایاری شان بلکہ اس انو تت پر ایمان ونطمع اور چھ تمع کر تمامین اس امید کر ان یدخلنا کہ سون کہ اس مو داخل کرن ربنا کس کر داخل کہ اس کر داخل رب سون رب مع القوم الصالحین صالح قوم السید فاثابهم اللہ چونکہ تم تمنا اس کرن خیروک خور ایمان اختیار کرن پد فاثابهم اللہ اللہ تعالیٰ دو تیمن اثاب ہے یعنی ثواب یعنی اجر بدل بما قالو یہ کیسا تیمو ون دیتیا کیا بدل جنات باغات تجری من تحت الانحار یہ من تلکین نرش روا دوا خالدین فیہا تیت کیا روزن تم ہمیشہ روزن تیتی وذالک جزاء المحسنین اور یہ غیر چو بدل احسان کرن والے احسان انہیں محسن کس انسان بننا والذین کفر اور احسان جو بڑو اکمانا چو بڑو احسان چو من رواتب الدین المنز سرکت بڑو مرتب ان تعبد اللہ كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك كي تيبريو تيكريو عبادة الله سنس دي سوچ كي سوچ فون سو اچن اگر نتی پادے كيسي سوچ تل جي كي توشو تمس سوچو تاي اچن والذين كفروا اور يمو لكو ان كفر كر وكذبوا بے انكار كر جتلو بی آياتنا سانين آياتن سيد اولئك اصحاب الجحيم تمائي جو دوز خوال ام جهنم اسنر دخل كيسي يا أيها الذين آمنوا أي إيمان والو لا تحرموا طيبات تلسا ما كيريو حرام پانس بيت پاك چيز ما أحل الله لكم يم الله تران طيب بيت حلال كيري ولا تعتدوا اور نم نيريو حد نبر إن الله لا يحب المعتدين الله تعالى شنو پسند کرن حد نبر نيرن والو اور حد نبر نيرن والو چتم دي يم حلال اس حرام تحرام اس حلال کریں دنوی صورت مجھتم اعتداء کرنے والی اعتداء کرنے والی حدنے پر نیرنے والی یا اک شخص اک نبی کریم صلی اللہ علیہ وسلم دبنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہا سوز ماز کیا ون میں آسی شہوت کسن زیادہ نفس نہیں پہتم سے اس لئے بات سوز حرام کرنے پہتر ماز اللہ تعالیٰ کر آیت نہیں سے کہا کہ وقتی طور پرہیز کی لحاظ بند اور امت اس کرتے ہیں پتہ آرڈر کے تج کرتے بند یہ چونہ صحیح حرام مطلق کرنے بیاغو صحت کی لحاظ کرنے کہاں مطلب وقتی طور پھلا بس بھی یا یہ پڑے چھ بازے مچنے کہ سن اس علاقہ سمجھے چھ بازے ذل قاد کین شوال کین آخری ڈائن دون تو ذل قاد کین گوڑنی کین ڈائن دون کسن بند چھنے کسن یہ چھتیاں دی خطر رکھی یا الذین آمنو اے ایمان والو لا تحرمو طیبات مقریو حرام پاک چیز اور ونچہ کہا اس میں سون بوئی ونہ دبراتا اس نے چھو حرام کرنے اس کو پوزن دون بان اور یہ اتمند شرکی چھو کہا چھو تم مجھے سوچا سوئین بوئی بازی اس نے سمپلی اتر اسے رات اس روز رس بے اس نے رات اس بند کرن کیون چھو یہ صبح پیچھے روز ری کا چھناو حلال چیز صبح پیٹ شام تائیں بند کرنس انہیں نکھنس کیا چھناو صبح پیٹ شام تائیں بلکہ اسلام تو اگر تحمد کا بیمار چھو کھئیو اگر کا مسافر چھو کھئیو گو حلال چیز صبح طلوعی فجر پیٹو گروہ بستائیں بند کرنس کیا چھناو عبادت یہ لیکن نائٹس یا لیکن شاہ سے پانچن دون ماز پٹیکیولری کسی رضا مندی خطر رب اس ورائی بند کرن یہ کیا چھو یہ تم سے عبادت وہ دیب کہتا ہے میں نے تیوتی عبادت کانچو بٹے بازن تل کے چھو رمضان اس کہتے ہیں چیز ہینڈ لانگ پہ ان کا رنوائی توائی دوست تلی چھو روز کین کتی کرن کار دی کرن صرف چھو حلال کھینو تی چندش انسان پریز کرن وہ ان کو رکھتے ہیں چھو حلال مازنش کرن پہنچن دن پریز ایم کر تم سے زی عبادت یہ مسلم جس ریسپیکٹ اس مز ایمی پنی حساب کون اور یہ شخص چھو اسلام اس کیا کرن اشرکو باللہ اور ان شرک لدلمن عظیم نام وکولو رب دن بے کھیو اور کھئیو مما رزق قوم اللہ یہ تو اللہ تعالیٰ رزق کرو مگر کس حلال حلال طیبہ پاک اس خبیص چیز چھو کین پاک چیز چھو اور پاک اس میں جیتی کہ حرام پڑتی ہے کمام نامت اس پر کاٹھا چھو حلال مگر چھو کچوری اور متن یہ کیا بنو تل
ونو تي سوت شو بازي سوت شو حرام مگر برادرز مي كيو كاد مي كيو تومول اي شو حلالي مگر اونمت كات پوسو چ زين كيا چوس اي شي شو كيرز دنا روز متق الله بيكر التقوى الله تن اختيار الذي انتم به مؤمنون سرب يمستوي يمستوي ايمان انن چ کو ايمان ان باوجود مكري يس حلال حرام كرنيش حرام حلال كرنيش گلدي الله تعالى تن ايمان سپ سبحانك اللهم.